طالب ما منجو مرشد تو دنیا جا رہبر دم دستگیر طالب ما منجو مرشد تو دنیا جا رہبر دم دستگیر قسم خدا جو قیامت تائی قسم خدا جو قیامت تائی فیض پیوندا پیر فقیر طالب ما منجو مرشد تو دنیا جا رہبر دم دستگیر قسم خدا جو قیامت تائی قسم خدا جو قیامت تائی فیض پیا وٹھدا پیر فقیر طالب ما منجو مرشد تو سائیں یاریں بارہیں جن تجھی کیا جن تجھی کیا رزق میں برکت تن جے پیا یاریں بارہیں جن تجھی کیا رزق میں برکت تن جے پیا پر پنجونا ہے لڈھونا پر پنجونا ہے لڈھونا ائندے تھیندا چھو نا امیر طالب ما منجو مرشد تو دنیا جا رہبر دم دستگیر قسم خدا جو قیامت تائی قسم خدا جو قیامت تائی فیض پیا وٹھدا پیر فقیر طالب ما منجو مرشد تو بٹھڑی جی جن پانی بوڑی پٹ بہ ہکڑو پان بوڑی بٹھڑی جی جن پانی بوڑی پٹ بہ ہکڑو پان بوڑی مسکین مائی مشکل میں آئی مسکین مائی مشکل میں آئی ظاہر تھی آئے ان جی ویر طالب ما منجو مرشد تو دنیا جا رہبر دم دستگیر قسم خدا جو قیامت تائی قسم خدا جو قیامت تائی فیض پیا وٹھدا پیر فقیر طالب ما منجو مرشد تو سائیں دشمن دشمن تو جانی جا عبدل قادر جی لانی جا پن دان بیو چا کھین ملیو چا پن دان بیو چا کھین ملیو چا زیور پاتو چیر زنجیر طالب ما منجو مرشد تو دنیا جا رہبر دم دستگیر قسم خدا جو قیامت تائی قسم خدا جو قیامت تائی فیض پیا وٹھدا پیر فقیر طالب ما منجو مرشد تو دنیا جا رہبر دم دستگیر طالب ما منجو مرشد تو طالب ما منجو مرشد تو دنیا جا رہبر دم دستگیر طالب ما منجو مرشد تو دشمن جے کے تو جانی جا تو جانی جا عبدل قادر جیلانی جا دشمن جے کے تو جانی جا عبدل قادر جیلانی جا دشمن جے کے تو جانی جا عبدل قادر جیلانی جا پن دان بیو چا کھین ملیو چا پن دان بیو چا کھین ملیو چا زیور پاتو جیر زنجیر طالب ما منجو مرشد تو دنیا جا رہبر دم دستگیر قسم خدا جو قیامت تائی قسم خدا جو قیامت تائی فیض پیا وٹھدا پیر فقیر طالب ما منجو مرشد تو سبحان اللہ باواز بلند کہیے سبحان اللہ محمد عمر خلیلی